Utilisez les homonymes et, a, sans, en, ce, ou, la dans des phrases données. Donc, غادي نبداو مع a. نعرفوا شكون هي a avec accent ou a sans accent. Donc, a avec accent, c'est une proposition. Mot invariable sert à introduire un complément. Donc, هذه c'est un mot invariable qui sert à introduire un complément. يعني كيصلح لنا غير باش نديروا واحد الكومبليمون في واحد الجملة. اما ا اللي sans accent اللي بلا اشاره فهي verbe avoir conjugué au présent à la troisième personne du singulier. وبعض الخطرات كيجينا auxiliaire يعني ما تيكونش لو verbe avoir تيكون هو تنسميوه l'auxiliaire يعني كيجي مثلا في الباسي كومبوزي ولكن كيجي دائما في la troisième personne du singulier. اذا exemple مثلا ايمان va à la ferme. هنا il جا préposition il sert à introduire هذا le complément à la ferme. الجملة الثانية mon père a une voiture rouge. donc هنا جا le verbe avoir. إذا نعطيك مثلا باش تميزوا بيناتهم يعني بعض الحالات كنكون هاد هذه اللي هي le verbe avoir ديما خصها تكون مسبوقة مثلا بإل ولا بأل ولا بواحد لو نون لي سينغوليي. ثم ندوزو sans et sans. donc sans هذه سي ان adjectif بوسيسيف يعني نقولوا مثلا son cartable يعني كارطابل ديال son cartable نقدروا نعوضها نقولوا mon cartable. وعندنا sans S-O-N-T, اللي كتكون verbe être conjugué au présent de l'indicatif à la troisième personne du pluriel. وقدر تجي حتى هي شي مرات كتجي مثلا في l'auxiliaire mais تيكون في le passé composé avec le verbe être. donc exemple مثلا نبيل met son manteau يعني son manteau. هنا ils sont dans le hall de l'aéroport. ils sont dans le hall de l'aéroport. donc هنا لاحظوا ils جات موراها سون. اذا باش نعاونكم انه غالبا في الامر تكون هاد سون افيك سي اون ان تي يعني ديال لو فيرب اتر كتكون قبل منها كتكون il افيك اس او لا il افيك اس ولا تيكون واحد لو نون بلوريال اللي تيكون هو لو سوجي. وهاد سون مونتو سون اللي كتكون ادجكتيف بوسيسيف راه ديما خصها واحد لو نون ماسكولين سينغولير خصو يكون تابعها. ما يمكنش نقولوا سون يعني تنقولوا سون بورتابل سون فرير. دونك ديما يكون واحد موراها واحد لو نون ماسكولين سينغولي. ندوزو الان ou bien ou sans accent ou avec accent يعني ou بلا إشارة ou بإشارة. مزيان ou avec accent يعني ou بإشارة شكون هي ان adverbe de lieu كتكون ان adverbe de lieu اللي كتعني المكان او لا pronom relatif. نشوفوا مثلا نشوفوا ليزامبل من بعد. وكاينه ou conjonction de coordination il peut être remplacé par ou bien يعني كتجينا هاد او هذه كتجينا كتعني او يعني لو شوا كتعطيك لو شوا. نشوفوا لي زيكزامبل مثلا voici l'école où j'ai étudié. هذه هنا كتكون adverbe de lieu يعني هذه هي المدرسه فين قريت يعني اللي كنعني بها انا المكان او جي ايتودي. دون ليتا او إلي هنا pronom relatif يعني جاتنا هنا دون ليتا او إلي يعني ليتا فين كاين يعني ما عطاتش هنا لو ليو ماشي adverbe de lieu هنا جات pronom relatif. وكاين عندك مثلا vous voyagerez lundi ou mardi يعني واش غتسافر الاثنين ولا الثلاث. هنا جات بلو شوا دونك هنا جات conjonction de coordination. عندنا on عندنا on كتكون pronom personnel elle peut être remplacée par il ou bien elle ou bien non sujet. يعني هاد on هذه كتكون كتعني pronom يعني كتعوض لينا il ولا elle. يعني تنقولوا il mange كنقدروا نقولوا on mange une pomme مع ولا تكون تعوض لينا مثلا احمد mange كتعوض لينا واحد non sujet. وعندنا on ONT هي le verbe avoir conjugué au présent à la troisième personne du pluriel وقدر يجي حتى auxiliaire يعني تيكون مصرف في الباسي composé. donc exemple dimanche on ne va pas à l'école. dimanche on ne va pas donc dimanche on ne va pas donc on بحال قلنا dimanche il ne va pas يعني هاد on تقدر تعوضها ب il ولا elle ولا تقول dimanche احمد ne va pas à l'école. وهنا عندك il avec s ils ont passer la journée à la forêt. donc هنا راه auxiliaire انا راه passer le verbe passer ils ont passé la journée à la forêt. donc كمساعده on ont le verbe avoir ديما خصها تكون مسبوقه ب il avec s او elle avec s او لا non pluriel اللي تيكون هو sujet. وبيان وهاد اون اخرى كتكون ديما متبوعه بواحد لو فيرب ما يمكنش حيت كانت برونون دونك برونون راه خصو يكون متبع واحد لو فيرب. اذا هادو كمساعده فقط باش انك تلقى الجواب الصحيح ديال اون مع اون. ثم عندنا ce donc ce كتكون شي مرات تكون déterminant démonstratif il est suivi d'un nom commun ou d'un adjectif plus nom et peut être remplacé par l'article le ou bien un يعني تقدر تعوضها بلو ولا بان. مثلا exemple ce chien est bruyant يعني نقدر نقول لو شيان اي برويون ولا ان شيان برويون ونقول سو غران شيان يعني جاتنا سو بلس ادجيكتيف بلس نو يعني ديما كتكون موراها ادجيكتيف بلس نو ولا كتكون موراها لو نو ديما. وهنا سو غران شيان اي برويون نقدر نقول لو غران شيان يعني نقدر نعوضها بلو. شي مرات كتجينا برونون ديمونستراتيف دوفون لو فيرب اتر يعني تقول سو سورا
ton tour demain. يعني هنايا جات قبل من le verbe être دونك هنا ستكون un pronom démonstratif. او لا تقدر تكون pronom démonstratif aussi lorsqu'il est suivi d'un pronom relatif que ولا qui ولا que ولا dans. يعني مثلا تنقولوا ce qui est certain يعني هنا جات قبل من qui دونك هنا جات pronom démonstratif. وعندنا ce يعني SE هاد pronom personnel réfléchi à la troisième personne يعني il est généralement suivi d'un verbe وهذه كتكون في les verbes pronominaux غالبا. مثلا تنقولوا il se lève ولا elle se met en colère يعني كنقولها ملي كتكون لا troisième personne لقيت الا كانت لا première personne تنقولوا je me lève tu te lèves il se lève دونك هنا كتكون مع les verbes pronominaux في الغالب. وعندنا لا هنا لا c'est un article défini il est placé devant un nom ou un adjectif تنقولوا لا با مثلا. وعندنا شي مرات تكون pronom s'il est placé devant ou derrière un verbe مثلا هنا il la prend regarde la دونك هنا جاتنا مع لو verbe ولكن هاد لا هنا راه كتعود على واحد الشخص اخر il la prend يعني بحال تنقولوا الكره il prend le ballon يعني il prend la trousse تنقولوا il la prend يعني la trousse دونك هاد لا عوضت لنا la trousse داكشي باش جاتنا هنا ان pronom. وعندنا لا avec action كتكون adverbe de lieu que l'on peut remplacer par ici بحال تنقولوا ce soir là ce soir ici cet endroit là cet endroit ici يعني يعني المكان كتدلك على المكان. ولا peut aussi servir à désigner une personne ou une chose précise يعني تنقولوا cette fille là يعني هاد البنت هادي ce genre là يعني هاد الناس هادو يعني كتحدد لينا هاد الناس يعني كنشيروا لي بهم. دونك لا خصك تبدا بلي لا ديما تتكون بلوس ان نون فيمينا يعني بحال هنايا غالبا كتكون بلوس ان نون فيمينا يعني هذه غالبا حتى نقولوا هنا لا بوم يعني في كثير من الاحيان غادي يحطوها لكم هكا يعني في كثير من الاحيان كتكون لا بلوس نون فيمينا تكون في لو سينغولير. عندنا اي يعني اس تي مع او تي دونك اي ادجكتيف او برونون ديمونستراتيف وهذا غالبا كتكون بمعنى و فهمتي في الجمله. وعندنا اي كتكون لو فيرب افوار كونجوغي على تروزيام بيرسون او دو سينغولير وحتى تكون شي مرات اوكسيليير الا كان مع الباسي كومبوزي. اكزامبل ال ام لو شوكولا اي لي بونبون يعني كيبغي الشوكولا وكيبغي اي و لي بونبون يعني الحلويات. Mon père est professeur. Mon père est professeur. Donc هاد A EST ديال le verbe être ديما كيكون قبل منها il او لا elle او لا non singulier. اذا هذه في بعض يعني في الكثير من الاحيان هادشي اللي تيكون. اذا الان غادي نمروا لبعض التمارين وغندوزو للتمارين الخاصه ب A. Donc عندك هاد لي فراز maman est belle, j'aime les gâteaux et les bonbons, elle est ouvrière dans une usine, mes parents et moi partirons en Égypte, il est en retard. Donc حاول هنا دير اي صحيحه في كل مكان مناسب في هاد الجمل. اذا نتمنى انك تكون جاوبتي. الان نمروا الى التصحيح. دونك مامون اي بيل بيان سور هنا خصنا نديرو لو فيرب اتر مامون اي بيل على لقاش كاينه النون سينغولير. جيم لي غاتو اي لي بونبون دونك هنا غادي ندير اي او تي اللي هي برونون. elle est دونك كاينه عندي elle دونك غادي ندير لو فيرب اتر elle est ouvrière dans une usine. mes parents et moi دونك هنا جاتنا اي موا خصني انا اي و مي بارون وانا بارتيرون اون ايجيبت اي دونك هنا بمعنى ديال و دونك غادي نديرو او تي. il عاوتاني عندنا il est en retard دونك هنا غادي يكون لو فيرب être. ندوز الان التمرين ديال اون نفس الشيء عندنا نعطيك دي فراز دونك عندك شي فراز هنايا حاول انك تدخل اون الصحيحه في المكان المناسب. دونك الان غادي نمروا الى عمليات التصحيح. لي زارتيزون دونك لي زارتيزون هنا عندك سي ان نون بلوريال دونك اش غادي يكون مورا غادي يكون اون ايتي اون في ان بو ترافاي. عندك هنا اون ترافاي جات في البدايه ديال الكلمه موراها ان فيرب دونك غادي تكون اون ان بطبيعه الحال اون ترافاي جور اي نوي افان دو فو ساتيسفير. عاوتاني هنا عندك فراب لو فيرب هنا فراب اون بلس فيرب دونك هنا غادي تكون اون فراب لا بورت جو كروا. سي زونفون عندك هنايا فيرب عندك هنا عفوا ان نون بلوريال دونك ان نون بلوريال اش غادي يكون مورا غادي يكون مورا لو فيرب اتر. سي زونفون اون ابري ا اكرير تري رابيدمون. عندك هنايا ont ils répondu à votre invitation هنا كيستيون رد بالك هنايا دونك هنايا عندك il avec s هنا داروا l'inversion de ce j دونك غادي تكون le verbe être le verbe avoir avant. ont-ils répondu à votre invitation. pourquoi dit-on que l'amour est aveugle دونك هنا pourquoi dit-on que l'amour est aveugle دونك هنا عندنا دي شوفوا pourquoi دي شوفوا le verbe هذا le verbe هذا فاش مصرف في la troisième personne je dis tu dis il dit
دونك بحال الا كاينه il دونك شكون هي اللي كتعوض لنا il هي هاد on son يعني on دونك هنا الجواب هو on. دونك هنايا عندي عاوتاني التمارين ديال لا حاول دير لا المناسبة في المكان المناسب. غنمروا الآن للجواب. جيم كون لا نيج اي فريش. دونك نيج هنا سي ان نون فيمينان دونك لا نيج هنا لو نون. جو سيغي لا فين هي ما كاينش واحد الكلمه اللي تبعها لا ما كاينش واحد النون دونك جو سيغي لا يعني المكان غنكون هنا rejoins moi donc c'est là avec accent. L'aventure et la gloire ça y est c'est un nom féminin ça واحد لا قدامها donc là donc tu la verras que tu seras arrivé donc là خصنا لا sans accent هنايا. prends-la en passant s'il te plaît prends-la يعني خذها يعني ماشي خذ المكان خذها دونك هنا سي لا افيك سون اكسون عاوتاني. غندوزو للتمارين ديال سو دونك tu mets le se correct à la place qui convient. دونك غنمرو للتصحيح. كوم سو شوفال اي بو دونك عندنا لو نون دونك خصنا سو اس او دونك كوم سو شوفال يعني نقدروا نعوضو كوم لو شوفال اي بو دونك غنديرو سو. porte ce panier واش نقدروا نقولوا لو باني وي نقدروا نقولوا باني دونك سو هنايا غادي نديروا سو نفسها. porte ce panier d'orange à madame Noré. Luc fait ses devoirs et il couchera ensuite دونك واش نقدروا نقولوا لو كوشرا لا ما نقدروش نقولوا لو كوشرا وهذا كوشرا هنا سو كوشي يعني سي ان فيرب برونومينال عندنا هنا عندنا il دونك خصنا نقولوا اس او دونك غادي تعطينا سو اي il se couchera ensuite. عاوتاني عندنا هنا il قلت لكم غادي تكون il وهنا peut donc on a le verbe pouvoir donc se peut donc il se peut qu'il pleuve aujourd'hui donc هنا خصنا نديرو se il se peut ما كايناش ما نقدرش نقولوا le peut. je me souviens de ce que vous dites هنا كاين عندنا que donc غادي تجي se غادي تجي de pronom démonstratif غادي تجي se. donc ce ne s'écrit que dans les verbes pronominaux يعني هاد se هذه راه ما كتكون غير مع les verbes pronominaux وفي جميع الحالات الاخرين كنستعملوا هاد se هذه باش نبسط عليك الحالات ديال التمارين. ثم غادي ندوزو ل او اي او. غندوزو الان الجواب. جو باغ à la campagne ou à la mer يعني غادي نمشي للكومباني ولا لا مير يعني نقدر نعوض ب او بيان دونك شكون هي كتعوض ب بيان هي او سونز اكسون اللي كتعطيني لو شوا. jusqu'au الجمله الثانيه jusqu'où quand tu roulais sans prendre d'essence يعني حتى لا تقدر تمشي يعني كنسول على المكان دونك لادفيرب دو ليو هو او افيك اكسون. veux-tu du café ou du thé هنا بغيتي القهوه ولا الحليب ولا الشاي دونك هنا كنسول على لو شوا دونك او sans accent. الجمله الرابعه où prends-tu ton autobus le matin يعني فين كتاخذ لوطوبيس ديالك الصباح دونك هنا كنسول على لو ليو دونك سي ان فيرب دو ليو دونك خصني او افيك اكسون. son frère ou sa sœur l'accompagnera à l'école demain donc هنا كذلك كنسول على لو شوا son frère او الاخت ديالو دونك هنايا سي او sans accent. عندنا sans et sans يعني sans et sans ont ديال le verbe être les exercices. إذا غنمروا الآن الجواب. les enfants donc les enfants sont dans la classe donc هنا les enfants عندنا nom pluriel donc شنو خاصو le verbe être donc les enfants sont dans la classe. mes amis sont très sympathiques mes amis sont donc هنا mes amis حتى هي c'est un nom pluriel donc هنا سهلة sont très sympathiques. sont-ils venus à la fête ou que tu as organisé donc هنا عندي il avec s donc تاعنا c'est sont avec c'est sont ديال le verbe être donc sont-ils venus à la fête que tu as organisée. Myriam a cassé son jouet donc هنا عندنا jouet c'est un nom masculin donc خاصو son son donc هنا الجملة خامسة son frère donc عندنا عاوتاني frère عندنا c'est un nom masculin donc خاصو son frère l'accompagnera à l'école demain. ثم غنمروا للتمارين ديال ا donc غنمروا الجواب. Nadia a mal donc هنا خصنا le verbe avoir à la tête a avec accent. il a pris donc هنا a le verbe avoir un taxi pour aller a avec accent à l'hôpital. le professeur demande à l'élève de lire. Karim Ibrahim marche l'un à côté de l'autre. هنا خصنا a avec accent.
Ce garçon a beaucoup de volonté. يعني ce garçon a, donc on a le verbe avoir. Ce garçon a beaucoup de volonté. اذا في الموحد ان شاء الله راه غادي تلقاو تمرين يقدر يجمع لكم ما بين كامل هذاك الشيء او لا يقدر ما بين يجمع لكم سو سون سون هو كيعطيكم دونك هنا كومبليت لي فراز افيك سون سو سون اي اون او اي لا او اون لا سو يعني غادي تختار وحده فيهم باش تكمل ليا هاد لي فراز. هنا اش غادي نقولوا في الجمله الاولى غادي نقولوا عندنا بونطالون سا شوميز بروبر دونك غادي نقولوا سون بونطالون اي سا شوميز سون بروبر. الجمله الثانيه à manger des plats délicieux les cuisiniers choisissent des légumes frais. Donc غادي نقولوا on a mangé des plats délicieux les cuisiniers ont choisi des légumes frais. الجمله الثالثه se trouve trousse du médecin dans placard. Donc, où se trouve la trousse du médecin? Dans son placard. Jumla raba. Médicaments vont en pharmacie. Donc, Rangoulou. Ce médicament se vend en pharmacie. Adna jumla khamsa. Lundi est le jour, la visite médicale programmée. Donc, lundi, c'est le jour où la visite médicale est programmée. Donc هذا كان الجواب ديال هاد التمرينات.